جيسين ساهه پسان. جيسين ساهه پسان، تيسين نينهن نڀائبو. ڄاڻي پو الله، ڪير هوندو ڪنهن سان ڀلا. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب مولا اسان هتي جيڪا به منجهند کان صلوات پڙهي سي هن لک صلوات جو ثواب، ذڪر جو ثواب، قل شريفن جو ثواب، درود و ڪروڙي، درود و خضري، درود و تاج جو ثواب، فاتحه قل شريفن جو ثواب، لک صلوات جو ثواب، طعام ۽ ڪلام جو ثواب، بارگاھ رسالت ۾ تاجدار مدينه صلي الله عليه واٰله وسلم جي پاڪ ذات بابرڪات کي هديتن تحفتن پيش ڪيوسين. محبوب جي نوري هٿارون امان بتول سيده طيبه طاهره فاطمة الزهراء سلام الله عليها کي پيش ڪيوسين. ثانيه زهرا امان زينب سلام الله عليها کي پيش ڪيوسين. محبوب جي سڀني نوري نيڻن کي پيش ڪيوسين. محبوب جي ازواجن مومنن جي امڙين کي پيش ڪيوسين. 12 امام 14 معصومن کي ڪربلا جي 72 شهيدن کي پيش ڪيوسين. منهنجي امام سجاد مولا زين العابدين عليه السلام کي پيش ڪيوسين. محبوب جي ڪل سچن اصحابن سڳورن کي پيش ڪيوسين. ڏاڏو آدم ڏاڏي حوا حضرت يونس عليه السلام ڏاڏي آدم کان وٺي امام مهدي عليه السلام تائين ڪل مومنين والمومنات کي ڪل ولين کي ۽ سائين بادل فقير منگي سائين رحمت الله عليه کي پيش ڪيوسين ۽ محبوب جي نوري هٿارئون اي ڊي پي پي مرحوم غلام مصطفيٰ غلام مصطفيٰ منگي سائين کي اڄوڪي صلوات جو ثواب پيش ڪيوسين. او مولا ۽ جيڪي به هن دعا ۾ ويٺا آهيون اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا انهن جي روحن کي پيش ڪيوسين. مولا سڀني کي پياري آقا جو پاڙو نصيب فرماء ۽ مولا غلام مصطفيٰ منگي سائين کي جنت الفردوس ۾ آقا ڪريم جو پاڙو غلامي نصيب فرماء. او مولا اڄوڪو سائين فقير غلام رسول منگي سائين جو خير، ڊاڪٽر عبدالرحيم امير علي سائين جو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. غلام رسول سائين کي سائين جي سڀني ڀائرن کي ۽ غلام مصطفيٰ سائين جي پٽن کي قيامت تائين آباد فرماء. او مولا هنن جي روزي رزق ۾ پوکن کجن ۾ برڪتون عطا فرماء. بابا حاجي الله وڌايو ڀنڊ سائين جا ٻچا گهر آباد فرماء. سائين عبداللطيف ٻرڙو سائين طالب حسين ٻرڙو سائين ڪامريڊ شفيق سائين گلزار ڦلپوٽو سائين جا ارباب آواز نگران سائين جا ٻچا گهر قيامت تائين آباد فرما. او مولا جمله جيڪي به دعا ۾ ويٺا آهيون اسان سڀني جو اڄ ٻيڙو تار جيڪي بيمار آهن. انهن کي شفا عطا فرما. بي اولادن کي اولاد عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. او مولا سڄي پاڪستان ۾، سعودي ۾، ايران ۾، عراق ۾، شام ۾، فلسطين ۾، مصر ۾، گهر گهر ۾ لک صلواتون ٿين اها دعا. قبول فرماء. ان الله وملائڪته يصلون علي النبي. برحق نبي صلي الله عليه وآله. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله. نعره حيدري.